بلوچستان ءَ جنوبی ءُ مغربی صوبہ ءِ نام ءَ بہر کنگ ءِ ہلاپ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ بنجاہی جار ءِ پدا بی این پی کیچ ءِ چیردستی ءَ روانکے کشگ بوت۔ پارٹی ءِ بنجاہی رہشون ءُ ضلعی کارمستر میجر جمیل احمد دشتی ءِ سروکی ءَ روانک پارٹی ءِ کارگس ءَ چہ در اتک، شہید فدا چارراہ ءَ چہ تربت پریس کلب ءِ دیما سر بوت ءُ زہرشانی ءِ درشان کت۔ مچی ءَ چہ بی این پی ءِ بنجاہی رہشوناں ڈاکٹر عبدالغفور بلوچ، میر حمل بلوچ، باہڑ جمیل ایڈوکیٹ، نصیر احمد گچکی ءُ میجر جمیل احمد دشتی ءَ تران کنان ءَ گوشت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سنگت ءُ دوستاں، سردار اختر جان ءِ کاروان ءِ سپاہیاں، بلوچستان لاوارث نہ انت۔ بلوچستان یک ریاستے۔ بلوچستان ءِ تقسیم ءِ حق کس ءَ را نیست۔ مئے بدقسمتی ہمیش انت کہ مارا نمائندہ نہیں۔ تو منی خیال ءَ مئے نمائندہ ہچ قسم ءَ صحیح نہ کہ ادا سازش بوگا ایں اور بلوچستان ءَ شمال و جنوب، مشرق و مغرب، باندا برز و جہلا چے وڑا تقسیم کناں۔ اے کسی پت ءِ میراث نہ، اے بلوچانی سرزمین ایں، بلوچانی سرزمین ءِ نندگ ءِ حق بلوچانی ایں۔ تو تقسیم کنے بلوچانا، بہر بانگ کنے، آئی ءِ طاقت ءَ کم کنے، اے کس ءَ را منظور نہ۔ اے نااہلیں حکومتے کہ نشتہ، ایشی ءِ ہر یک چوکی ءِ سرا امرو ہڑتال ایں، بارڈر بند اَں، نوکری نے، مردم چست بوگا اَں، مارا ٹٹا کتا کہ اے دیما مئے مردماں، آ دیما مئے سیاداں، مارا ٹٹا کتا۔ ہر چیز ءِ یک حدے است۔ اے حد ءَ چہ تجاوز کنگ، اے کس ءَ را، ہچ بلوچ ءَ را منظور نہ بیت۔ چمیشا ہر یکے کہ اے سازش ءَ کنگ ءَ کہ آ بلوچاں تقسیم کن، بلوچ ءِ قوت ءَ کم کن، آ اے چیز ءَ یاد بکناں کہ بلوچ اے چیز ءَ نہ مناں۔ اے مرچی بلوچستان نیشنل پارٹی ءِ یک کسانیں ٹوکن احتجاجے۔ اگاں ایشی ءَ مزید دیما اگاں بہ براں، گڑا ادا ہر جاگہ بند کنگ بی۔ مرچی ما وتی قوت ءَ ہوں زانگ ءَ ایں کہ ما 10 گھنٹہ ءِ کال ءِ سرا چہ اندازہ وتارا یک جاگہ کت کنیں۔ شمئے باز مہربانی۔ مئے حاکم چو مستیں کائیگراں ہاں۔ مستیں کائیگرا تو نوک دیئے، کاہ دیئے، پزوری کنے۔ صحب ءِ سرا تو روے بچا درکگائیں۔ زمین ءَ کلونٹی، ترا ترسینی بیا ترا جی۔ نو اے مستیں کاریگر اے دارگ لوٹاں۔ اے گوں حکمت ءَ دارگ باں۔ اے گوں دماغ ءَ دارگ باں۔ اے گوں یکجہتی ءَ دارگ باں۔ آیا ما بچاریں کہ اشانی دارگ ءِ واسطہ مئے حکمت عملی چی ایں؟ ما یک انچیں حکمت عملی ہر دات کت کنیں کہ ما اشاں داشت بکنیں۔ اگر ما اے وڑیں حکمت عملی شر کت کو، تو اے مرچی نہ باندا یقیناً زمین بوس باں۔ اشاں روتگ نی، اے زمین ءِ سرا نشتگاں، اشانی آپ ءَ کم کہ بند کئی زمانہ میرا۔ اے تقسیم کاری کہ بلوچستان ءَ بیت ایں۔ انچو کہ واجہ حمل ءَ گپ جائی، اے اولی بار نہیں۔ ایسٹ انڈیا کمپنی ادا اتکا، بلوچستان ءِ سرزمین تقسیم کتا، برٹش بلوچستان اور ریاستی بلوچستان۔ ایشی نتیجہ چے در اتکا؟ نتیجہ ہمے در اتکا، انگریز وتی ملکا شتگاں، ہما بلوچستان گوں ون یونٹ ختم بوگا بعد پدا یکجا بوتا۔ مئے و لوٹ ہمیش انت کہ مئے ہر سرزمینی پنجاب، سندھ یا پختونستان ءَ گوں یک جاگہ آں، دوبارہ بلوچستان ءِ اصلی شکل ءَ بیارے و یک جاگہ کنے۔ اے واجہ گوشن کہ نا، ما پدا تقسیم کنیں، ما پدا پروشیں، یکی شمالی، یکی جنوبی، یک فلان۔ اے بیکاریں حکمت عملی گوشے، استاد چکا کار نبی، مات پلکا جنت کرو جی۔ بلوچستان ءِ توکا ہر روچ شما نوکیں مسئلہ پیدا کنگ ءَ، برے مخلوق ءَ چست کنے، برے چکاں چورا کنے۔ مریانی علاقہ برو، بگٹیانی علاقہ برو، یا ہمے بزنجانی علاقہ، انگریز شکر ءَ گشتگاں۔ ایشاں انگریز شکر ءَ نشتگاں، انگریز چداں تتکا شتگاں۔ شما ہماہانی پروردہ ءَ۔ شمارا ہماہاں داشتا، ہما پزور کتا، ہمانی نان سرا شما زندگی۔ بلوچ وتی وسائلانی سرا زندگی، تو پنڈگے سرا زندگی۔ ارے پنڈوکارا عمر نہ بی۔ بہادر، نظریاتی، وطن دوست اور مخلوق دوست سنگت و واجہان، بزرگان، مرچیگیں مئے روانک ءِ مستریں مول و مراد کہ بلوچستان و بلوچ سرزمین ءِ تقسیم ءِ خلاف ءَ یک احتجاجے کہ بلوچستان ءَ ترقی ءِ نام سرا، شمال و جنوب ءِ نام سرا تقسیم کاری بوگا انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی کال ءِ ردا مرچی ما ادا سراپا احتجاج انت۔ عکس کش اوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ بلوچوں کو اقلیت میں تبدیل کرنا بند کرو۔ بلوچوں کو اقلیت میں تبدیل کرنا بند کرو، بند کرو۔ بلوچوں کو اقلیت میں تبدیل کرنا بند کرو، بند کرو۔